سلام سلام تخاتاتلتي مدب حصار وانا نايلومي قاشانا دمه ممر تسفو تغلا مريم كهونيم ممر تسفو نقعلهن مساكم ندابركو نابتي زغسر مدبي كنستقاقر مالتي ميغن ممر تسفو مريم نزبل قرب سماعتنا كتلالوي مالتي عدل بواكم هراي سلام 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 كلكم أمينة دما نزهف كان عدل بتعمية مسكن مناتو مقالستي إلكا نعانا بزناتي ميديا بزارب مبالكا تعم صبغيو مناتو مقالستي سب مقالستي زدلي لازم مقالستي إلكا نعاي مدلايكا تشينكيو مالتي سلازي أنا تسفو بحال تسفو تخل مريم تقمت إلى الجيم مالتي أنتوربن أزي مثل هو قرب أبيتو وليد كاجل هاوس تخبل الله فالت كم زتريا بتاعش موسى لزخنا نسمعها تبوي مالتي هو نحال مالت أنا استولت كل عدد بركتيز بحال أب عد غيح كأنا نبر مالتي نعمت كابو كابهاجري هاليمة كلتشحن حسب ثلاثة كاب إيرترا وجه أبزي بلجيم كا كلتشحن حسب أربعة عتيا مالتي سيزي كاب كلتشحن حسب أربعة أبزي أبان توربن ينبر الله صبو ممرنا هندي عم سريح ممرتسو وحديو مالت وحدي صورنا نيره حضر يوناو سلازنا بره صورناون وقت حدم كاف شعبيان وقت حدم دحاني تعدي تقيمنا سلازي اب صورنا سلازنا وركو بوله كاف صورنا نتغراي سجيره مالتي اب صورنا كن هذا تعامت ميره مالتي ايش صبو ممرتسو زغتل أبتناي لهم زعبانا زعبا ريتوهم مالتيو زعبا أبزي ناي وفر سلام زنبرة ناي جرمن فرانكفورت زحلفة قدام سنبت زنبرة مالتي زعبي يخون أنا نعهم قدمكم كله فيسبوك قصاتناتكم بزح خمزي ورد لكم تقولوا نيركم مالتي أو كيرز لكم نجار كم زرلا زاروا نيركم ماسكة بعد وعد سلام فرانكفورت لان كان استخايره مالتي هو لأن كان يستخدم قدام السنبت إلى الثانية عجيب زعبو سكر إيتهم نايلوم مشت تكافلونا مالتي بزعبو ايش اوكي تي وعد سلام لان كان استخايره يغريت عقطامي بديو اجيتي ارين منتايتي وعد سلام تقايميو منيات وعد سلام صبوي تسمو دس يزبلكا كيلكا او كتصمبرون دس يزبلكا كن كوميشنن وعد سلام لمنتاي تقايميو منات نحنا تقالستينا نقالس علينا كاب عدنا تسوقينا ابسدت نبرالنا سلازي نحنا عدي بلنا سلام سينا يعني عدنا متينا زلنا سلازي جيتا سلام اب عدنا كتخون ኣለዋ ካብ ዓድኻ ዘሎ ፀላኢ ምስኣለኻ ሰላም ትገብር እዚ ኣብ ፍራንክፈርት ናይ ትማሊ ዝነበረ ግን ኦኬ ውዕል ሰላም እዩ ዝበሃል ንመን እዮም ክዓርቁ ኣነ እንታይ ኣብቲ ናተይ ፌስቡክ ኣቐሚጠ ዘለኹ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ኣይተባእሰን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ኣይተባእሰን ስለዚ ንዘይተባእሰ ህዝቢ ንዓ ክንዓርቀካ ኢና ኣይትብሎን ኢኻ كم أنت دا أخوينو تبا إيشي تبى أنت دا أخوين كانت حزبي الحزبي تشجر فتير وزلوا مالتيو إذا كل خيانات أبلغ الفكرة استخهيدة ورا عمت حزبي إرترايو فتيمو إخات بزلها مالتيو إذا شعبي أزجوروا أبلغ الفكرة نه حزبي إرترا الله يبكى حزبي إرترا نسخة خنعة زي شجر
ጌርካዮም ንዓኽን ዓርቀልካ ምስ ህዝቢ ትግራይ ትብሎ ኣለኻ ማለት እዩ ስለዚ ንሕና ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ ሓውና ኣብ ጎንና ዘሎ መቃልስትና እዩ ካብ ቀደም ማለት እዩ ወያነ ሕወሓት ከማ ስኻ ንዓና መቃልስትና እዩ እዚ ትናተይ መትከል እዩ ዝነግረካ ዘለኹ ስለዚ ሕጂ ነዚ መቃልስትና ኣብ ጎንና ዘሎ ህዝቢ ንዓት ዓረቕ ኢልካ ናይ ሰላም ካምፓይን ኣይትገብርን ኢኻ ካምፔን ኣይግበርን እዩ ስለዚ እቲ ዝነበረ ሰላም ርኢኻዮ ብዙሕ ጓይላ ነይርዎ ወላሓንቲ ናይ ሰላም ፕሮግራም እውን ኣይነበረን እንታይ እዩ ናይ ዝገበርዎ ናይ ሰላም ፕሮግራም ኣይነበረን ተጋሩ እውን ኣይነበሩን ተጋሩ ይነበሩን ንምንታይ እዮም ዘይነበሩ ከዓ እቲ ውዕል ሰላም መን ይሃንዲስዎ ውዕል ሰላም መን ይሃንዲስዎ ብመን ብድሕሪት ዘለዎ ኣብቲ ውዕል ሰላም መን እዩ እንተዳ ኢልና ኣጋኣዝያን እዮም ዘለዉ ኣብኡ ኣጋኣዝያን እዮም ነቲ ውዕል ሰላም እዚኣ ውዕል ሰላም ሕጂ ዝጀመረት ኣይኮነት ካብ ቅድማት ሒዛ ትመፅእ ዝነበረት እያ ስለዚ ሕጂ እዛ ውዕል ሰላም ድሕራ ኣጋኣዝያን እዮም ዘለዉ ማለት እዩ ሕጂ ነቶም ኣጋኣዝያን እንታይ እዮም ዝገብሩ እቶም ኣጋኣዝያን ኩሉ ግዜ ነቲ ህዝቢ ትግራይ ካብቲ መንግስቱ ናቱ ካብቲ ሕወሓት ፈሊኻ ንምፍላይ እዩ ንዓ ሕወሓት በዲሉካ እምበር ህዝቢ ኤርትራ ሽግር የብሉ ምሳኻ ኤርትራዊ ምሳኻ ሽግር የብሉን ሕወሓት ያ ንዓኻ ብዝኩሉ ጉዳይ ተእትወካ ዘላ እንዳበልካ ካብቲ ናቱ መንግስቲ ንኽፍለ ዝግበር ዘሎ ተንኮል ኮይኑ እዩ ዝረአየኒ ስለዚ ዝተባእሱ ሻዕብያን ሕወሓትን ሻዕብያን ወያነን እዮም ዝዕረቑ ወይ ከዓ ክንዓርቆም ዝብሉ ዘለዉ ከዓ እቶም ህዝቢ እዮም እዚ ክኸውን ኣይክእልን ዘራጊ ሰላም ገዲፍካ ንዘይተባእሰ ህዝቢ ንዓ ክንዓርቀካ ኢልካ ናይ ሰላም ካምፔን ኣይትገብርን ኢኻ ማለት እዩ እሺ ሕጂ እንታይ ዝብል ኣዘራርባ ኣሎ ማለት ዋላ ሓደ ትሰምዖ ነገር እውን ኣሎ ኣብ ማስ ሜድያ ዳርጋ ነቲ ግደፍ ዝገበሮ ህዝቢ ኤርትራ ይገብሮ ከም ዘሎ ገይሮም ዝርድእዎ ትግራዎት እውን ኣሎ ዋላ ኣብዚ ኩሉ ንገብሮ ዝነበርና ደገፍ ንህዝቢ ትግራይ ንሞ ዝነበርና ማለት እዩ ብፋይናንስ ይኹን ብሞራል ይኹን ብፍላይ እንታይ ይብሉ ነይሮም ገለገለ ትግራዎት ማለት እዩ ኣብ ማስ ሜድያ ኣክቲቪስት ሓገዝኩም ኣየድልየናን ይብሉ ነይሮም ማለት እዩ ተረዲኣትኒ እያ ታዘረባ ተረዲኣኒ ላ ድሓን ኣብዚያ ዶ ምክንያቱ እንታይ መስሊካ ከይቲ ነቲ ህዝቢ ነቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝተገበረ ኤርትራውያን እዮም ገይሮሞ ህዝቢ ኤርትራ እዩ ኣብ ልዕልና ዝኩሉ ገበን ፈፂሙ ዝብሉ ተጋሩ ኣለዉ ስለዚ ሕጂ ንዕኦም ምስኦም ምትዕርራቕ እዩ እቲ ናይ ፅልኢ ዳስ ምፍራስ ምስኦም እዩ ዝብል እንተደኣ ኮይኑ ስማዕ ኣብ ክልቲኡ ወላ ኣብ ትግራይ እኮ ተጋሩ ከለዉ ሻዕብያ ተጋሩ ኮይኖም ግን ሻዕብያ ኣለዉ ንህዝቢ ኤርትራ ክፀርፉ ዝውዕሉ ኣለዉ ኤርትራውያን ኮይኖም ከዓ ሻዕብያ ኣለዉ ንህዝቢ ትግራይ ክፀርፉ ዝውዕሉ ኣለዉ እዚኦም ግደፎም ተረዲኻኒ እዚኦም ሓደ ክልተ ነቲ ህዝቢ ኤርትራ ከም ገበነኛ ዝቆፅሩ ሰባት እዚኣቶም ሻዕብያ ዝለኣኾም ተጋሩ እዮም እዚኦም ገድፎም ኣለና ማለት እዩ ተረዲኻኒ እምበር እቲ ገባሪ ሽግር ፍሉጥ እዩ ኣነ ከነግሮም ኣይኮንኩም ገባሪ ሽግር እቲ ነሰላም ዝዘርግ ዘሎ እቲ ሻዕብያ ዝበሃል ሓይሊ እዩ ሻዕብያ ገፊፉ ብሓይሊ እኮ እዩ ንትግራይ ንዑናይ ንትግራይ ንጥፋእ እያ ኢልዎም ብሓይሊ እኮ ይወሲድዎም ኣዲኻን እቶም ህዝቢ ግን ባዕሎም ድሌቶም ኣይኮኑን ከይዶም ገፊፉ ካብ ገዝኦም መንፂሩ ወሲዱ ብሓይሊ ብረት እትይዎም ኣብ ትግራይ ስለዚ ብዘይ ድሌቶም ህዝቢ ናብ ትግራይ ወራር ኣካይዶም ከይቅተሉ ፈሪሖም ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ገባሪ ሽግር እቲ ሻዕብያ ዝበሃል ደኣ እምበር ህዝቢ ካብ ቀደሙ ባእሲ ኣይነበሮም ሪኢኻያ ካብዚ ዝሓለፈ ወራር ህዝቢ ኤርትራ ካብ ኩሉ ሸነኻት ኤርትራ ሓገዝ ክገብር ንህዝቢ ትግራይ ናይ ገንዘብ ሓገዝ ክገብር እዚ ብሓደ ስለ ዘሎ እዩ ኣዲኻኒ ስለዚ እዚ ይመስል ክስታይ ማለት ግን ብክልቲኡ ሸነኽ ብትግራይ ሻዕብያ ኣለዉ ንህዝቢ ሻዕብያ ኮይኖም ንወያነ ዝፀርፉ ንሻዕብያ ዝውድሱ ኣለዉ ተጋሩ ኮይኖም ማለት እዩ ኣዲኻኒ ንዓና ሕጂ ነቶም ተቃለስቲ ኣንፃር ሻዕብያ ንቃለስ ንዓና ዝፀርፉ ከለዉ ተጋሩ እዚኣቶም ግን እንታይ እዮም ተጋሩ ይኮኑ እንታይ ሻዕብያ ከለዉ ግን ተጋሩ እዮም
ኣለዉ ስለዚ ሕጂ ብክልቲኡ ሸነኽ ኣለዉ እዚኣቶም ኣይኮንና ንርኢ እቲ ህዝቢ ግን ኩሉ ግዜ ካብ ቀደም ሓደ እዩ ተመሳሳሊ ዝኾነ ክስታይ እዩ ዘለዎ ተባኢሱ እውን ኣይፈልጥን እዩ እንታይ ደኣ ተኸልኪሉ ተዓፅዩ ዘሎ በቶም ብመን ተዓፅዩ በቶም ብሻዕብያ እዩ ተዓፅዩ ዘሎ ማለት እዩ እንዲኻን እዚ ሕጂ ናብዚ ናይ ፍራንክፈርት እንተደኣ ከይድና ከዓ እቶም ሃንደስ ናይቲ ውዕል ሰላም እቶም መጋእዝያን እዮም ዝበልኩኻ ኩላቶም እቶም ኣንጻር ሕወሓት ዝኾኑ ሰባት እዮም ኣብኣ ተኣኻኺቦም ፊድ ረእዮም ኣብኡ ዝነበሩ ኩላቶም እቶም ፍሉጣት ንኣብነት ወላ በዓል ብርሃነ ዝበሃል በዓል ዮሴፍ ገብሪ ሂወት ኩሎም እቶም ኣጋእዝያን በሓዝ ኣጋእዝያን እንተደኣ ኮይኑ ኩሉ ኣጋእዝያን ኣንጻር ሕወሓት እዩ ክትፈልጦ ዘለካ ምክንያቱ እቲ ሻዕብያ ኣጋእዝያን ሻዕብያ እዩ ሰሪሑ ስለዚ ኣጋእዝያን ዝኾነ ሰብ ኣንጻር ሕወሓት እዩ ስለዚ ንሻዕብያ ክንፅላእ ኣይቀምጡን ስለዚ እዞም ኣብዚ ውዕል ሰላም ወይ ከዓ ኣብዚ ካምፕየን ዝተኣኻኸቡ ከዓ መብዛሕትኦም ፀላእቲ ሕወሓት እዮም ኪድ ወላ ሰባት ተቐሰልካ ይኽእል ኣነ ሽግር የብለውን ሰባት ምጥቃስ ኣብ ሰባት መራዊ ሓሳባት ዝብሉ ሰባት ግን ንዓይ ሰብን ሓሳብን ተመሳሳሊ እዩ ሽግር የብለይን ሰብ ንክጠቅስ ማለት እዩ እዚ ሕጂ ዮሴፍ ገብሪ ሂወት እዚ ጆይ ስቱድዮ ንኣብነት ሪኢካያ ኢኻ ኣብ ዝሓለፈ ቃለ መጠይቁ ዝገበሮ ሕወሓት እያ ዝኩሉ ሽግር ትፈጥር ዘላ ሕወሓት ክትጠፍእ ኣለዋ ንዓና ንኸይንቃለስ ኣብ ትግራይ ሕወሓት እያ ትበታትነና ነይራ ኢሉ ማልያ ዘይብሉ ክሲ ኣብ ልዕሊ ሕወሓት ይፍፅም ነይሩ ስለዚ ሽግርና ሕወሓት እያ እዩ ዝብል ነይሩ ሕጂ ሕወሓት ግን ናይ ህዝቢ ትግራይ መንግስቲ እዩ ህዝቢ ትግራይ ዝመረፆ መንግስቲ እዩ ሕወሓት ስለዚ ሕጂ ነቲ ህዝቢ ትግራይ ዝመረፆ መንግስቲ እናቋናፀብካ ህዝቢ ትግራይ ንዓኽን ዓርቂትካ ኢና ምስ ህዝቢ ኤርትራ ተዓረቀ ኣይትብሎን ኢኻ እንዲኻኒ ስለዚ ሕጂ ሕወሓት ፀላኢ ሕወሓት ክትጠፍእ ኣለዋ ሕወሓት ከም ፀላኢ እንተደኣ ቀሚጥካ እያ ናብ ደንበ ተቃውሞ ምምፃእ እምበር የድልየካን ናብ እስያስ ትኸይድ እስያስ ኩሉ ፅዋር ኣለዎ ከም መንግስቲ ማለት እዩ ኣለዎ ናብኡ ኸይድካ ዓጢጥካ ኣንጻር ሕወሓት ትቃለስ ተዘይኮይኑ ግን ኣብዚ ንሕና ኤርትራውያን ሽግርና ሻዕብያ እዩ ሽግርና ሕወሓት ኣይኮነን ካብ ኤርትራ ንዓይ ዘሰጉገኒ ኣብ ኤርትራ ምንባር ዝኸልኣኒ ሻዕብያ ዳ እምበር ሕወሓት ኣይኮነን ሕወሓት ኣብ ትግራይ ዘሎ መንግስቲ እዩ ስለዚ ሕጂ እቲ ካብ ገዛይ ዘውፃኒ ገዲፈ ንኣብ ትግራይ ዘሎ ሕወሓት ተቐቢሎም ናም ከ ዶክተር ደብረፅዮን እኮ ዓድኹም እኮ ኢልና ተቐቢልና ቆይ ሻዕብያ ግን ብዶብ ክንሰግር ከለና ከይተረፈ ብጥይት እንዳተኮሰ እዩ ኣጓይልና ማለት ሃዲምና ካብ ሻዕብያ ዶክተር ደብረፅዮን ከዓ ንዑ ዕቑባ የድልየኩም ኣሎ ዓድኹም ተጨቂንኩም ኣለኹም ስለዚ ትግራይ ዓድኹም እያ ዝከኣለኩም ጌርኩም ስርሑ ኣብ ትግራይ ንበሩ ኢሉና እዩ እዚ ሰብኣውነት እዩ እንዲኻን ስለዚ ሕጂ ነዚ ከምዚ ዝገበረልካ እንደገና ተመሊስካ ከም ፀላኢ ክትሓስቦ ናይ ጥዕና ነገር ኣይኮነን ባባሲ ካብቲ ገለ ዝሰማዕክዎ ከምኡ ምባል እውን ቁኑዕ ከም ዘይኮነ ዝገልፁ ሰባት ነይሮም ማለት እዩ እዚ ቁኑዕ ድዩ ማለት ከምኡ ምባልሲ ከመይ ኢኻ ትርእዮ ከምኡ ዝብሉ ሰባት ኣብቲ ዋዕላ ዝነበረ ኣብኡ ርኢና ኢና ማለት ንሰማዓዊ ንፁር ክኾነሉ እዚ ጌጋ ምዃኑ ከምኡ ምባሉ ጌጋ ምዃኑ ደሳለ በረኸት ተዛሪቡን እዩ ኣብቲ ዋዕላ ዝሰማዕናዮ ማለት እዩ ሕጂ ንዕርቂ ንሰላም እዩ ዝፅውዕ ዘሎ ዶክተር ደብረፅዮን ደሳለ ግን ኣይተቐበላን በቲ ርእቶ ናቱ እሞ እዚኣ ከመይ እያ እስከ ስኻ ሕጂ እንታይ ኢለካ ስማዕ ኣለዎ እንዲ ሓቂ ፅቡቅ ፅቡቅ ስማዕ ኣሎ እንታይ ኢለካ ኣንተ ዓንተወይ ዝበልኩካ እቶም ኣብቲ ውዕል ሰላም ዝተኣኻኸቡ ኩላቶም ፀላእቲ ሕወሓት እዮም ኢለካ ሕጂ ካብቲ ፀላእቲ ሕወሓት ዘበለና ከዓ እዚ ዘምፃኻዮ ዘረባ ናይ ደሳለ በረኸት እዩ ሕጂ ደሳለ በረኸት እንታይ እዩ ዝብል ኣብኡ ህዝቢ ትግራይ ወይ ከዓ መንግስቲ ትግራይ እቶም ኤርትራውያን ካብ ዓዶም ዝሃዶም ኤርትራውያን ከዕቅቦም ኣይነበሮም ዓዶም ኣፍሪሶም ዝመፁ ኤርትራውያን ኪዱ ዓድኹም ኣፍሪስኩም እንታይ ክትገብሩ ናባና ትመፁ ብያ ክብሎም ነይርዎ ኢሉ ሓንቲ እዚኣ ኣብ ዘረባ ከምኡ እንተደኣ ኮይኑ
تناي عالم انترناشنال ناي حقي ناي عقبة وين يفرسوا له مالتي وعلى دسالة كبير ترى هديمو إن نروي ماشي سلازم نروي كتعقوي نبرتن مالتي كيد دسالة عد خاص لزفرسكا أين عقبة كاينة كتبلون يروا سلازي أوروباويان تقبلوا مننا عنا يعني توقع بعدنا شجر سلازة زقات أمنا هم مسينا عقبة تقبلوا مننا لو دكتور دبلتين كان زياء يجيروها سلازي نزياء قبل مقبار مالت حفشاو نساتهم تمام أخيبات وعلى سلام حفشاو أزيتي كم زين دابل كاس وعلى سلام أي بحالن ردي خان كم زين دابل كاس وعلى سلام غيرنا أي بحالن وعلى سلام أيكونن ردي خاني سلازي قالوا أنت وسخ أنت يجلو مرحنا محاري تسفى مكائل قلت يا خا من الباش محاري تسفى مكائل مجمريا أبو أمبر بلو مساز نبرة السوق التجراي كيدن يرو بدليتو مالت نحنا ها تسمعنا سديدنا يو نتقبلنا نتناتو دليت نتجراي مخد معناته التجراي كنهل للناس بزي بالنبرة تزمت حسب نحنا متقبلنا مش بتعيو أماني العالم نتجراي كيدهم مالتي نجي تجراي كيدهم تجراي سبي ودبن يرم أو يقالوا سنيرم سلازي هجي انتاي مايك فري أو زبروز نبرة نتحوحات من مهرامي تحفشاوي لما تتاريخ أخاهيبك نتحوحات مهرام تراين نيرتنا لما هجي زي محار تسفهم كال تجراي كيدو بقى مركب أبيمو زم حوحات كرخبهم كيدو بقى بيصومو السياس نوم حاجر مسمساجن تبيلونا بالسياس كيدو يزبل زي جنجايو ምክንያቱም ሓትስ ፋምከል መራሒና እዩ ንሕና ኣብቲ ባይቶ ነርና ኢና ኣብቲ ንሱ ዝነበረሉ ማለት እዩ መሓር ተስፋ ሚካኤል ንትግራይ 3 ግዜ ተመላልሱ ስለዚኻኒ ኣብኡ ማለት ሕወሓት ዲሞክራሲያውን ስለ ዝኾነ ስክን ብዙሕ ክስታይ ኣይኮነን ስለዚኻ ከይድካ ትረኽቦም ኢኻ ኖርማል እዩ ብዙሕ ክስታይ ኣይኮነን ስለዚ መሓር ይረኽቦም ነይሩ 10 ግዜ እንደገና ኣብ ቴሌቪዥን ናይ ትግራይ ተዛሪቡ እዩ ክሳብ ቴሌቪዥን ናይ ትግራይ ኮይ መፅኡ ስለዚህ ኣይረኸቦምን ኢልካ ክትዛረብ ይጋዩ ማለት እዩ ስለዚ ኣይረኸቦምን ዝብል ኣብ ፀብፃብ ኣብ ባይቶ እንደ ነይረን ባዕለይ ምርካብ ኣብየምኒ ዝብል ፀብፃብ ኣይመፀና ንሕና ይረኽቦም ከም ዝነበረ ግን ንሕና ግን ጭብቲ ነይርና እዩ ክብል ይደሊ ብሩህ መፃ ሕጂ ሓደ ብውፉይ በየነ ማለት እዩ ዝምራሕ ኣሎ ሓደ ካብ ካልእ ዝምራሕ ኣሎ ኢኻ ትብለኒ ዘለካ ተሓደ ማለት በየነ ኦኬ ድሓን ማስ በየነ ብሩህ መፃ ኣባት ያኽንፅር እንተደለያ ታኽንፅር ደለያ ዘለኹ ደሳለ ውድ ምንቅስቃስኩም እንዲዩ ዋላ ኣይኮነን መጀመርያ ኣብቲ ናትኩም ምንቅስቃስ ኣሎ ድዩ ኖ ደሳለ ከም ኖርማል ኣክቲቪስት እዩ ኣነ ብሩህ መፃ ነይረ ደሳለ ኣብ ኣኼባ ናይ ብሩህ መፃ ክሳተፍ እየ ይፈልጥ ንፅርት ማለት እዩ متحاولة خابي يروحي بودا نحن أبان منقص زي كوينسي حاولة خابي يروحي بودا نزبل حتى I don't know ما خامي يروحي بودا أنا زبلت أنا قريب لكن أنا أبرو مساء خلوا خبين رسالة خم أبال أبرو مساء مدريبو توديبو أبال كفيلو تلاقي خو أخيبا organize جيرو بيفلت أبال من أيقونا رديخان نصرت معك كم نستايقن نصرت يا جا ግን ታይም ዝገብሩ መሲልካ ኣለዉ እቶም ቲፎዞ ንኩዕ ብርመፃኢ ይገብርዎ ረዲኻኒ እቲ ብርመፃስ ነቲ እንታይ ኣሎ መሲልካ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ኣባልካ ንዕቃሲ ናብ ደገ ዘሎ ተረክቦ እቲ ንብረትካ ረዲኻኒ ኣብ ደገ ሓደ ፍሉጥ ሰብ እንተዳሃልዩ ኣክቲቪስት እንተዳሃልዩ ከምዚ ራእየ ጅበዓል የሴፍ ገብሩ ሂወት ብርመፃ እኳ እዮም ዝብልዎ كوكيم زبون من ياتو تيتا نبرتهم نساتهم كحلوا ويكا نساتهم كسكموا أيكلون يوم تابراي فيجر نتايدا تسكيم من الدقة هو نتوم عبد الجزر أكتيفيست يركبوه مالتي هذا دي خاني جي نتوم عبد الجزر لو بصات أوشت زر لو بصات كا نعيقة مساحة زي سريحو مساحة توديبو مساحة خم أبال سريح زي فالسبب عبد الجمسيخا أبال براي فيجر جركا بلوجونادو تهوبو مالتي زيها عم مساعدي ردي خاني كومي زجبرتي أتسرح مالت مر كم دسالة نورمال كم هجيت مالي أو على سلام زخدة تعد مو يمسكها يزارب بميديا يخي نجزو بكهما يعطى
امبر كم نورمال اكتيفيتي زمت امبر كم ابال كوينو توديبو اي ودبني اي تودبن كان سن بعلو مالتي اوكي صبو انت وين تاني الكانير زيوم اغازيانسي هيقدر تفوترو قليل كانير كامو انت هاتتما غازيانكا كزارو هلو سمعون كلها نتي يقدفون يقاموا ويم مننتنا تفيلنا دابلو مالتي إذا هم يخطريا وحجي انت مسيركا تي غازيان زبال تي منقصقاس يزبل كذا منقصقاس غازيان تسفاصيني جميرو وانو تسفاصيني كم مجمريا تسفاصيني العالم تحتني لنتي منقصقاس غازيان جميرو بدحرؤ شعو هجي تي كمسرات كله قدمو برايت فيتشر تفتيرو هجي برايت فيتشر حسب مسمته نحنا شفتا مسبرنا شعبيا شفتا مسبرنا بدحرؤ زي اغازيان مص مالت جي اغازيان ممصو انتايو نحنا حساب نتنا برايت فيتشر حساب نخبلل زتفتر حسابي تسفاتين مسمته بزح تزاريبو زنبعل يوسف غوري غوت بعل برها غبر زلوهم كا نا برايت فيتشر نوع اندابلنا يوم ابرها غبر كا دنا يوسف غوري غوت برايت فيتشر حنتي سومندي غلا غيرو كاو نا تسفاتين كي اب تسفاتين كيلو مستسفاتين سرح نيرو كاو ببحريات نغرات تبعيسو مالتي منيات تسفاتين تفلطها عمصنيا اي زيجي بحسب ايتفلين كاب تسفاتين يوسف غوري غوت مالتي ግን አጋጣምቲ ናይ አሰራራ ናይ ስራሕ አባይስዎም ተፈላለዮም ማለት እዩ ግን እቲ ተሓሳቦም ከም ዘለዎ እዩ የሸፋ ጋዚያኒ እቲ ተስፋጭን ከዓ ጋዚያኒ ሕጂ እቲ ንምንታይ ናይ ሻዕብያ ትብሎ ዘለኻ ትብለን ዘለኻ ተስፋጭን ርእዮ ሕጂ ኣበይ በፅሕሎ ተስፋጭን መጀመርያ እንታይ ይገሩ ሻዕብያ እንታይ እዮም ዝገብሩ መሲልካ ሓደ ሓሳብ ኣምፅኦም ነቲ ህዝቢ ኣብ ነንሕልሎ ከምዚ ሰማዕ እዮም ዝገብርዎ መን ኣምፅዎ ብዘይገድስ ኣገዳሲ ይኮነ ግን حسب يمسك أنا عاقل أبتدم بتقومه تحسب يجي نتدم بتقومه خمسة سامع يجبرك عامل زي نتسفاتين كل كهرلخو أنت يجرو مسمت نتوم كريستيان ويك نتوم تجرينيا تزاربتي سماع يسقيلوا مالتي جات نسخة أنت وانا أخا نسخة ليق يلو نتوم كريستيان لا علي يجروا نتوم مسلم كتحت يجروا الجين أنت يجروا والله نتسبي فلا لي والله حجي زي أسر حواي تعويت الله إذا حجي دحار نبي كيلو دحار نبي كيلو نب حماسين كأول يجون حماسين كان تجربه استخال كي سامع إلها أنت حماسين نسخة والدهجر نسخة 50 نسخة 20 نسخة شعبية نسخة فتاري نسخة هاجر نقول أنت حماسين كا لا علي جربه مالتي ثم كلا أورجتها كتحت جربه مالتي إنت يجبر زلا مسيرك ثم حزبي أن نحل هذا نخي سامعو أنصترايهم حبيرهم نخي قالوا شيء يجبر زلا مالتي يعني هاني جد سواتين أبتها أورجة أبتها حماسين عقيبو صار دفاع كم دفاع جيرو يقال سالو مالتي شعبية خامس ولا مالتي شعبية خوين قد ثم حماسين شعبية أخو نسخهم صح حماسين خان صح هاجري خان صح تاريخي خان دابلن حماسين كم بسوا كم فلي نجار جيرو ثم قالوا أتكا كم واقع زي بلهم يقولوا مالتي أبرها قبرها أبد حادثنا كأمثال أبرها قبرها كابت سفات يوم فلالي أزيان حيزون أبي كيلو كل جزاء كيلو كل جزاء كيلوها سخا كل جزاء سخا وانا سخا يلوها أنا كل جزاء كلا على سقيلو حماسين صلاحها كم زين دابلا خان سخا بزح صلاح مالتي تي أبرها قبرها أنت أوراجع كل جزاء كم دفاع تطعيمه بزح صريحو أموداتها هجي بحسب تراحيبه أحد داس شعبية يقول لهم تسفاتين مالتي زي تي أبرها قبل ريحها هذه هل سلازي هجي زي تحسب تمزع حساب سي نايس لا حسابي نا شعبي حسابي كون إلا أنا شعوب كوجس كله مالتي كوينو كأن هلكا على برها قبل حزمه قطر مدري أب شعبية حزمه كيدهم تي كيدهم مالتي نساتهم هو حجي بحافشة زي تمال زي تجبر زي أب جرمن هون نرجع مقصلت أنا كي خاتم الله على الزرار
هو مقصلت ناتي مهنيات تايم سيلكا مقصلتو قبلك بزح سبعة أمثلة كما أبو زلوا أكتيفيست نساتهم صلاتي وتم كازيانهم كلهم زلوا كازيان صلات حوحاتهم إنه حوحات كم شعبية معلش حوحات شعبية حدين يقولوا لأن كان حوحات شعبية حدين زي السبت أخوينه خا لا يجزي حتى ترى مرة شعبية إزاي فقط لك ناتو أقاتي ممنع مستفلا ليجي ولا برايت فيتشر متيوم ممنع يكون زلوا شعبية بالنسبة لنا شعبية يصلينا حوحات هيكون بالنسبة لنا حدين ميلهم نتمنى كسقاس كندي شجرام سي أقاتي مول كردي خاني سيزي هجي زيهم كم زبلو هراي مالت كلا خان تيار لمسيلكا وعلى سلام غيركا انتي خطوا عيلكا وعلى سلام زبالكو نابنا تابزنا بريتوريا استخايد نايت مالي نعم مالتي مس ويانن فدرالن استخايد وعلى سلام تفراريمم بعنقزات تفراريمم نت تفراريمو نغرات كا ام تغبار كا يسرحلو دكتور دبرسيان انتي لك قداماي اتي أباجن تاشون أبتسم جرام زلوا وفر سلام يزبل وعل سلام هيكون هجي من الباش وفر سلام يميل ما زلوا أبتي تاشمس وعل وفر سلام وعل سلام وفر وفر سلام يميل بزح في اللي يقولون مالسي حفشا كله نسلامي يعني نسلام نقبري بزوزيون نسلام نقبري زلوا هي أجي كنت أعرف لك هذا له بروجرام كله كله تيجي ويانا ما فترالنكو بروجرام يربومي حدا خبط بروجرام يجي تكبر الله استفلا لي نقرات لينا أنا بتو بروجرام خد له قالي استتكبر الله قالي أم تكبر زلوا قالي هذي تتكبر الله إنه دكتور دبرتيان مالتي جن بتستوى علوه بتستفرارموه يوم نتوع السلام زفت موزلون وزم تمالي زرعنا زم تمالي فرانكفورت وعلى السلام ويكا ناي سلام كامبين زغبرو مجمريا اتي نحنا زغربنايو حزب تግራይን حزب ኤርትራን ባእሲ ይኮነን ብዝተባእሱ ወያነ ሕወሓት እዮም ስለዚ ነቲ ሰላም ዝዘርግ ገዲፍካ ነቶም ዘይተባእሱ ህዝቢ ንዑ ክንዓርቆምኩም ኢና ኣይትብሎምን ኢኻ እዚ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ካብ ቀደም ኣይተባእሰን ዝረኣኻዮ ወራር ከዓ ይተሓጋገዝ ህዝቢ ኤርትራ ብፍላይ ብዙሕ ሓጊዙ ወይ ህዝቢ ትግራይ ነዚ ሕጂ ዝተባእሱ ገዲፍካ ዘይተባእሱ ክትዓርቕ ኣይግባእኒ ኣይከውንን ማለት እዩ ولا انت قبل كذا تاك حتى كذلي أبزي دقة مالتي أبزي حجي ورا وجز نبره من إيرتران تقرأي نقول لك من جو يقدرون حواتهم أنت بلنا تحشي مالتي قدم سني ده تقرأينا أي بارني هو حجي أبزي دقة مستوم تجارو زنبرنا زندنا ويكرر كما حكينا إزاي سلوت أنا قرأ زتلوت أنا وين كان تعذب كمان ما يعزون دهر كم تناي قدمهم كما عركا ديتي بحالكين كان حتى تش مخين كا أوكي تزبون عبيلو الله تبغى تطلعها مالتي تزبون سقيمون ولا بدك كده الله تبغى تطلعها أبكن زنتاي تعذبت لك كانت بدل نجار الله خدتنا بحافشة والكسبات يكون هم تغير نجار نحن تغير نجار أنا زرز الله خدتم إرتراغان على وجل سبات ناب شعبية زخدو انت خدت ناب شعبية انت خدت كا مستقراوي ونسلام كتب على تقدم هونياتو كوميتي نا شعبية بحري مالتي قل نحنا أنا زفولتم سجاب حجي سلام نبهلينا عندي هاني كم ولا حد لو تيلنا ولا حد لو تيلنا كم تازنا برني خاب كلامنا سجاب حجي ها سلام نبهلنا مالتي اوكي سبا أرجع نمود أتعطي أكون أبز حذف أبزي مسير ساعات دكتور نجاسي مبراتو مسراتن أكادين نايتي وفر سلامي زبل مالتي أو إنترفيو قال ما حتى تعبزو قبرلو نخلن بوليتيكاويان سيكاويان محبرات عدي منينينا يبلينيرو حجي بوجنكا بسمع كايو بتم قصاصناتكم تعدموا لا يتعدمون انتهى قصاص نحنا يتعدمنا كم من قصاص نحنا يتعدم الشيء ممر تسفو زعباريتهم حفشاوي
እዚ ዝቐኒ ናይ ወፍሪ ሰላም ዝሃብኩምና እንዳመስገንኩ ምናልባሽ እዚ ናይ መምህር ተስፉ ርእይቶ ወይ ሓሳብ ዘይተቐበልኩሞ ተኸታተልቲ መደብና እንተሊኹም ከዓ ንዓና ክትረኽቡና ትኽእሉ ኢኹም። ከምቲ መምህር ተስፉ ሓሳቡ ዝገልጽ ዘሎ ንስኹም ከዓ ሓሳብኩም ርእይቶኹም ከተካፍሉና ትኽእሉ ኢኹም። ስለዚ በቲ ናይ ውሽጢ መስመር ክፅሕፍለይ ትኽእሉ ኢኹም። ፍቓደኛታት መምህር ተስፉ ከዓ ፍቓደኛ እዮም። ንስኹም ከዓ ፍቓደኛታት ተኮይንኩም ገጽ ንገጽ ምስ መምህር ተስፉን ሓደ መዓልቲ ከነራኽበኩም ንኽእል ኢና ማለት እዩ። ይህን ይህን ንባሃል ማለት እዩ። ክሳብ ሕጂ ምሳና ዝፀናሕካ መምህር ተስፉ ብጣዕሚ የመስግነካ ብስም ተኸታተልቲ መደብ ሕፃ ርባና ብጣዕሚ ደስ ዝብል ርእይቶ ናትካ ሂብካ ኣለካ የቐኒየልና መደብና ዝወዲእና ኣለና ሰናይ እሺ የቐኒየለ ኣሚነ ታንኪዩ ሰላም ለይቲ ተስፋ ሓወይ ሰናይ